بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین یہ بات یاد رکھیے کہ عید کے پہلے خطبے کے اندر اللہ اکبر 9 مرتبہ پڑھا جائے گا اور دوسرے خطبے کے اندر اللہ اکبر 7 مرتبہ پڑھا جائے گا۔ اس کا پڑھنا مستحب ہے۔ خطبہ سماعت فرمائے۔ عید کا پہلا خطبہ یہ ہے: اللہ اکبر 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 الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سيدنا محمد خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى: قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن لكل قوم عيدا وهذا عيدنا بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بهدي سيد المرسلين. دوسرا خطبہ: اللہ اکبر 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 الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمد رسول الله صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وبارك وسلم. أما بعد، قال رسول الله صلى الله عليه وسلم: زكاة الفطر طهرة للصائم من اللغو والرفث وطعمة للمساكين، أو كما قال عليه السلام. وقال الله تعالى: إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر. ان خطبے کو پڑھ دیں، انشاءاللہ سنت ادا ہو جائے گی اور آپ کو ثواب ملے گا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.